السلام عليكم. عليكم السلام. من وين انت؟ جزائري. من وين من الجزائر؟ ايش؟ من وين من الجزائر؟ هنا. وين cité؟ وين cité الجزائر؟ انا في سوق الخبر الجزائر، انا في بنغلاديش، انا بنغلاديش. كيف تشجع الجزائر؟ انا شغل سفارة الجزائر. سفارة الجزائر. ايوه. وانت؟ ايوه، شغل كيف تشجع سفارة. الجزائر ليش؟ انا شغل سفارة الجزائر، ايوه. 1 2 FIFA Algeria. 3 1 2 3. FIFA Algeria، 1 2 3، FIFA Algeria، 1 2 3، FIFA Algeria. هذه بات في أربعة في هذه عملوه في 8 شهور، هذه 8 شهور، هذا عملوه في 8 شهور. الاستاد الثاني تاع مولاي الحسن عملوه في 8 و9 شهور. والاستاد الكبير هذا، الاستاد الكبير تاع مولاي عبد الله، هذا عملوه في عامين. قديش؟ 67 ألف متفرج. متفرج و100 loges، و100 loges واسمع تكنولوجي، سامحوني، معناها شوف لا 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 يا كابتن، لا يا كابتن، مغاربه، كلهم مغاربه. 10000، 10000 ouvriers. 10000 ouvriers باش عملوا في عامين. باش تشوف هني فكرة الطبيب، هني فما جناح طبي، هذا بيت عمليه، بيت عمليه، فهمت؟ بيت تاع عمليه، فما بيت تاع شو اسمه هذيك وقت كتبتها انا، فهمتي؟ Défibrillateur هذاك تاع الواحد، وفما قاعه نتاع الانعاش، وفما قاعه تاع الإفاقة. وفما les radios الدنيا، ولكن ما يجوش ندخلوا له خاطر في واحد. شو عندك كل ما معناها شيء غريب نقول لكم، انا ما نجمش نحكي لكم الشيء اللي ريته في وسط الاستاد، في وسط الاستاد، معناها c'est quelque chose d'extraordinaire. هذاك bon gazon، وذاك ال gazon كله hybride، وال matériel نتاعو انا كنت نقرا عليه يا اخي، ريتو ال matériel معناها كل شيء robotisé، معناها tondeuse robotisée، les lignes، ال traçage robotisé، robot يعمل لك الواحد 12 سنتي، مش قد احنا في تونس تعمل هكا، شو بعد ال centre يعمل هكا زيكزاك، هنا hors-jeu، غاديك مش hors-jeu، فهمتني؟ والفار يدخل بعضه. Donc شو نقول؟ ومشيت، وحاجه خارقه العاده اللي اكتشفتها، مشيت لل complexe محمد السادس في غادي، اللي هي le siège la fédération royale، la fédération de football. هاي قداش سيدي الوحده فيها؟ قداش؟ 39 هكتار. جابوا لنا هذيك تاع الجولف ندوروا بها، 39 هكتار. Chaque jour، اسمعوني اسمعوني باش تعرفوا شنو راهو التألق والنجاح، راهو عنده ثمن، ما هو شكاك ماتش واثنين. هذوما عملوا assurance vie على التألق المغرب، انا نقولها بكل صراحه، فهمتني يا سيدي؟ 39 هكتار، شو اللي فيها؟ فيها اوتيل هذاك l'équipe A، hôtel U17، hôtel U20، hôtel، وقت الاوتيل شو معاه؟ معاه كل شيء، معاه الجناح الصحي، ومعاه ال piscine، ومعاه كذا، ومعاه ومعاه ومعاه. توا يبنيو في صاله زاد غادي في ال complexe تاع ال fédération، يبنيو في صاله تاع باش يعملوا زاد عمليات فوريا غاديكا. وانا ريت des athlètes يجيو من النوادي يعملوا في rééducation في ال piscine وفي كذا وما شنو. Donc 39 هكتار، 39 هكتار، شو عنده السيد العميد؟ كل يوم يوميا 100 ouvriers للصيانه، الصيانه تاع الجنينه وصيانه تاع الفندق، خاطر فما فنادق وفما كذا وفما des restaurants وفما climatisation وفما. قلت له شكون يخلص فيه؟ قال لي fédération تخلص فيه، خاطر fédération كي عندها ستادين تكريهم لل publicité، donc تخلص الفلوس وحدها وهي تخلص في الخدامه هذوما. C'est autre chose، ما نجمش باش نحكي حاجات اخرين، هكا ريتو شويه تصور، خاطر وراء الخيال. انا نقولها بكل صراحه، خرافي. وانا قلت لهم، قالوا شو، انا مش نقول هنا جماعه اللي خدمت معاه في المغرب وكذا، ما عليناش، اخر كلمه، قالوا شنو كابتن؟ قلت لهم والله قبل احنا كنا نقولوا، احنا قبل نقولوا مش نولي كي اوروبا. انا مش نقولها بكل صراحه وهذا على مسؤوليتي، تو اوروبا تقول ان شاء الله نكونوا كالمغرب. Ah oui، il faut y aller. شو الناس اللي تحكي من عدم، يلزمكم تمشيوا وتشوفوا معناها الخدمه اللي صارت والواحد اللي صار والرياضه اش عملت، البنيه التحتيه معناها من كل جوانبها. خويا، هنيئا للمغاربه، بارك الله فيك سي محمد اللي vraiment استدعيت بشريت، معناها وهذا فخر فخر للناس الكل. ولا تو هذاك شو ريت. وبالنسبه للمتوجين. بالنسبه للمتوجين. افضل لاعب في فئه الرجال. والله جي على شو بسكليت، حتى ساقوا هكا trottinette وكذا. Bon، نصيب الاسد المغاربه بونو. احسن ايجون. وفما حكيمي، هو حكيمي ظلموه في ال ballon d'or ولا في ال ballon d'or. فما ذي وليد هذي. عثمان معمر. مع انا هذه اثر فيا، هذه احسن لاعب في ال U20 في لاعب شاب. في اللاعب شيء بيلعب في برايتون. كان ريت كيفاش تكلم قدامك نحضر هذيك anglais وفرنسي، مشى الكل سيد العنيد جاي فاميليتهم، بعدين يمشيو يقولوا امي بابا يمشي يبوسوه. هذوما des vedettes مش يلعب، فهمتني؟ ولا bon فما زاد في ال football féminin زاد فما une joueuse زاد primée، فهمتي؟ انا قلت لهم عليا ما فماش، ماهيش تعباني حق، خاطر عملوا غلطه. نقول وانا قلت لهم هما حق، انت مش تحط les entraîneurs تاع l'équipe nationale وحدهم، ما تخلطهمش مع les entraîneurs de club. Pourquoi؟ Parce que l'entraîneur de club يراني كل يوم، يخدم كل يوم.